بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سلام سلام تخاطرنا channel مراف القدسان كم يلهم كم يتخون. آمين لولا بهاري زيابير أملاخنا محرتو نفس عزل سحنا زخبرن استمسكنا نخون. بموصل قدس بيت كريستياننا بمخنيات سو من حمامات مدوات عدالاتنا الله نزم مدوات نخطكاتو لخا بخبرنا قدمكم. قدمي إجن حمامات انتايو نحمامات سيامخ من يسيمون حمامات نقولهم زلنا انتاي نزبل وسنتنا بتاعت كنرينا خورات تهاتلتنا سو من حمامات تبعي للصواع كابتا شامونيتي سنبت مالتيو كوازيما وسعنا كسابتن سايزلو حمامات تبعي للصواع حمامات زبل قال نايقس كوينو ترجمها حزنات ጭንቀታት መከራታት ዝብል ትርጉም አለው እንታይ ማለትዩ ንዝብልካ አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ንደቂ ሰባት ድሕነት የቅሬታ ምህረትን በቃላት ዘይንገር ዓቢ ፍቅሩ አውሽ ነፍስ ወከፍና እግዚአብሔር ድሕነትና ዝፈጸመልይ ስለዚህ አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ሕማማቱ سلنا زموتلو زنقلنا حماماتي نزيكا نبي እግዚአብሔር لقال إساياس منفس قدس تمرحو انتا يبل وقتو نسع دوينا وصار حمامنا يبل مالت نسو بحقي نحمامنا صارا سلناون مويتو بمبال سلا نجر حماماتو أقدمو بمستير تنبيو انتينا هنقبر من يسيميون حتى لنها قدس ياريد نفس وكف سياماتن نجير لنا مالتيو قصيلنا جن انتينا هنقبر علينا زبل وسان نجر مجمرتا بزعبا املاخنا مدحنا يسوع كروسس سلنا زو على وعلت انت هنقبر علينا كنذكر علينا كم تقى قدس باولوس زول انتي نسخاتكم بدمنا كريستوس استعدكم همل سلازي نحنا عبزسو من زي بدم كريستوس كم تعدقنا نمثال يسكن ولا حدث بنت جبرك خالي فتوى دخون نجر جبرك خالي نجر جن دمو أفسيسو سجوك أريسخ بكاي كأرني سلازي عبزسو من زين حصلنا أتي سلنا دمو زفسسة سلنا وانتاي سجوك أريس ذهبنا مذكارن حسيبنا نبت كريستيان كنمصالنا كم كالايكا اتهيا قرانيو زهونت قدست قدسان دنجل ماريام ولايت املاك سلاء محزان كوازي تفلون قدس يوحنس ولد نغدغاد انتاي غور بزعبا املاخنا مدحنا يسوع كريستوس امسقل كوينو رئيو سلازي نجر محساب مخنياتو يوحنس ولد نغدغاد انتاي يزلنا املختو اتي بذا الناس سمعناه بعينتنا ون زرعنا يوم بأداونا زهاسنا يوم نجركم على النايب سلازي نجرزي انتاي محسابي إذا نجرزي يوحنس ولد نجرج زولنا بعينتنا زرعنا يوم زهاسنا يزوله أبي كنا نرخوتنا بسالس هاي مالتي نصحف قدس بمنباب أتمنى سي نصحف قدس مالت كاب እግዚአብሔር እንደቅ ሰባት استوهاب دبداب مالتيو ويون እግዚአብሔር نتا زفتوا مرعاتو زهابدا دبداب مالتي اسك ሁላህትና نحسبو حنت دبداب كابتات فتوا ادي خاديا وي كابتات فتوا بعل بيتك زمصتك كيكفتك ويكا نختخفتا زلو هنطينت معرخ اندين وهن فلطينا سلازي ابسو من زغا مصحف قدس بمنباب مهنياتو مصحف قدس انتاينا يلنا كاب እግዚአብሔር استوهابا كاب እግዚአብሔር نتا زفتوا مرعاتو استوهابت دبدابينا لنا እግዚአብሔር نيتا كريستيانو زهابا دبدابه انتايتلنا مصحف قدس يو مصحف قدس كا نهاتنا ممرحيو احنا خان እግዚአብሔር بيت مقدسنا نفسنا خان እግዚአብሔር سلازي بزعبا زيا
كنفلت بزعبا خرسوس زلنا كل نجار فلت هنا مصحف قدس كنا نبالنا بعبي سفعجن مصحف قدس من باب مالت سمكا تغيره نهاتكا تاريخ هيوتكا ناي كله اتنبوه مالتي هنا تاريخ هيوتكا اتنبوه انتي مصحف قدس سلازي عبسو من حمامات انت هنقبر على تينا بزي وحده مالتي كابتو بزح بوحدو نزم استطعسو سلسته نجارات بزعوا حمامه نذكر لنا بزعوا يوحنسن ما أملاكن نذكر لنا كلايكا مصحف قدس كنا نبالنا እግዚአብሔር አምላክና ነዝህን ገብር ይحግዘና بحماماتو يبزونا وسبحت ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።